السلام علیکم دوستان عزیز، به درس نوبتی خوش آمدید. من شهراز. خوب چقدر در درسی گذشته در یاد دارید کلمه ها بودن و اک ها بودن و برای جمله های سوالی پیوند ها را آموختیم. اینها بودن م، می، مو، م. خوب در اینجا دوام میدیم. در اینجا مونده بودیم. دینلمه یعنی گوش کردن، یازما باشد، نویستن. خوب دوستان عزیز، بعضی از شما خواستید که کلمه ها بنویسم. من از شما خواهش میکنم که هنگامی گوش کردن این درس در نزد خودتان یک دفتر بگیرید و کلمه هایی که در دوام درس میگویم کی زیاده بلکه 20 تا یا 10 تا یا 30 کلمه هر درس ما کلمه های نو می‌آموزیم. اینها رو نویسید و من آنها رو در دوام درس معنای تاجیکیشان رو نیز میگویم. اگر کلمه ها رو ندانید در درس های آینده مشکلی خواهید کشید. خوب، dinleme یعنی گوش کردن. Metni dinleyelim, boşlukları dolduralım. Yani matn رو گوش کرده، این متن هست، یک متن هست، این متن رو گوش کنید و جاهای خود رو پر کنید. خوب، از بس که ما سیدی نداریم من خود میخوانم، شما پر کنید. خوب، جمله سوالی چی گفته است؟ Burası neresi؟ یعنی اینجا کجاست؟ ب، اینجا یک دیالوگ هست. خوب، شخصی ا گفته است burası neresi؟ شخصی ب باشد burası kapalı çarşı. اینجا کجاست؟ اینجا kapalı çarşı، یعنی بازار kapalı çarşı. خب، şunlar kim؟ şunlar kimler؟ şunlar kimler؟ onlar turist. شخصی B cevap da. şahsi A boz pursiده است. kapalı çarşı büyük. در اینجا در درس گذشته در یاد دارید صدانا که آخر چی است؟ او هنگام او بودن چی می اومد؟ خوب در این بالا می خواهیم دید. خوب هنگام صدانا اگر او آید چی می اومده است؟ مو. در یاد دارید. خوب، bunlar چی میگوید؟ kapalı çarşı büyük mü؟ Evet, burası büyük bir çarşı. Diyor میگوید که kapalı çarşı kalon است. Evet, yani bale, ore. Burası büyük bir çarşı. اینجا یک mağazای kalon است. یک بازار کلان است. خب، şurası yani اینجا یک بارم نزدیک ها را نشان داده است. اینجا kafe mi؟ اینجا kahve هست. hayır, orası kafe değil. در اینجا değil می آید. mağaza. اینجا کافه نیست. اینجا چی است؟ مغازه است. خوب، میگذاریم به درس مشق 10 yazma یعنی نویستن. resm یعنی رسم. bakmak bakalım yani bakmak از کلمه bakmak اومده است. خوب، bakmak یعنی نگاه کردن. resme bakalım yani به رسم نگاه میکنیم. چه یعنی پیونده که اومد یعنی شخصی یکمی تنها من، یعنی کی؟ من نگاه میکنم. در اونجا خیلی کلمه در آخر کلمه ام میآید. در اینجا در زبان ترکیه bakalım bakayım. خب، باز در درس آینده با اونها خواهند آمد. خب، رسمه bakalım، به رسم نگاه کنیم. خب، نگاه کردیم. nesneleri yazalım ve eşyaha. nesne yani eşya، هر چیزی ببینیم اینو eşya yani object. nesneleri yazalım yani nesne ها رو نویسیم. yazalım yani yazma yani از فعل yazmak می آید. yazalım yani نویسیم. خوب، رسم نگاه کردیم. یعنی در اینجا بسیار نسنه ها هستند، یعنی اوبژکت ها هستند و اشیا ها هستند. خوب می‌نویسیم. burası ev یعنی اینجا خانه است. şurası salon yani اینجا salon است. خب، اینجا salon است. bu koltuk yani koltuk گفته divan yani جایی که میشینیم divan کریسلو. bu ne؟ bu resim. خوب می‌نویسیم. قلمم رو گرفتم. خب، قلم رو میگیرم و زیر. خب، رنگی سبز رو گیرم این درس. bu koltuk. bu ne؟ bu resim. خب، bu resim. bu resim. şu ne؟ ampul. bu ampul veya şu ampul.
خب شو ampul yani lambuşka ampul. خب ampul. Bu ne? Şu ne? Şu یا bu yani نزدیک دور شما در داخل خانه هنگامی در داخل خانه بودنتان یعنی به شما نزدیک است. Bu ne? Bu saat. Saat yani saat. Duta T. من بو و یا شو رو میگم فقط نسنه رو مینویسم. شما خواهید bu saat şu saat نویسید. Bu ne? Bu çiçek yani gül. Çiçek. خب çiçek. Bu ne? Kitaplık. Yani şifonere şما kitap koyatون چی میگن اون را؟ kitaplık. و دولاب هم گفتم میتواند اما kitaplık بسیارتر با منطق‌تر است. kitap دوستان عزیز لطفاً کلمه ها رو نویسید. کلمه ها رو اذیت کردم بر شما خیلی خوب است. Bu ne? Bu dolap. Elbise dolap yani şifoneri ki libos ها رو elbise yani libos dolap باشد. şifoneri برای لباس ها elbise dolabı. elbise نویسیم. خب elbise dolabı. خب elbise dolabı. خب bu ne? Bu yatak. Yatak yani divane ki خواب میکنیم چی است؟ yatak میگن. دیوان هم میگن اما yatak بسیارتر. yatak جایی که خواب میریم. خب این دیوان اون چیزهای دو کاسه خواب میرن میگه. این برای کودکان است برای شخصهای تنها. خب این چی است؟ این خب yatak. خب من دیگرهایش رو میگم نمینویسم. دوستان عزیز این bunlar ne? Bunlar ne? Yani bunlar ne? Her siyasi nişan dodam. Bunlar resimler. خب bu ne? Bu ampul. خب bu ne? Bu ayna. Ayna yani oyna. خب bunlar ne? Bunlar elbiseler. Bunlar bak ne olsun? Savar رو ببینید. Bunlar ne? Bunlar elbiseler. خب اینها چی هستن؟ Bunlar valiz yani و یا باول گفتم میتواند چیز سومکه های کلان هستن برای لباس پوشی و فکرم اینا از آنها هستن. خب اینها چی؟ bunlar ne? Bunlar ayakkabı yani اینها پاپوشی ها. خب bu ne? Ayna. Bu ne? Bu duş. Burası ne? Burası duş. Bu ne? Tuvalet. Bu ne? Bu tuvalet. Bunlar ne? Bunlar duş malzemeleri yani malzeme ها برای duş giri. خب devam edeyim. Burası neresi? Burası mutfak. Yani burası ince aşkhane. در آشخانه چیزها هستند. Bu ne? Ocak yani پلیتا پیش چی میگن به زبان تاجیکی؟ این را اجاق میگن. یعنی اونجایی که ما هم در بولش خوراک میپزیم هم در داخلش یگان محصول دیگر میپزیم. این چیز است به ترکی اجاق. خب bu ne? Bu klima ya kondisyoner ne این بعد چی میگن اینا؟ خب hava temizleyicisi diyelim. Hava temizleyicisi, hava toza kunak. Hava toza kunak. Hava temizleyicisi. خب bunlar ne? اینها رو چخیلی کنید. اینجا دولاب. bunlar dolap. mutfak dolabı veya dolap. bunlar dolap. خب bunlar ne? bunlar prizler. اینجا یعنی جایی که razvedka. خوب razvedka. خب اینها رو نمینه. خب این قدر کفایه است. با در اینجا دیگر ملزمه ها هستن. ملزمه یعنی ملزمه رو ملزمه یعنی میگوین. خب devam edeyim دوستان عزیز. Kültürden kültüre. Kültür. Kelime kültür yani kultur. Kültürden kültüre باشد. از kültürden yani در اینجا با معنای از میآید. از با زبان خودمان. از kültür و kültür. Kültürden kültüre. خب از kültür ve kültür. Burası neresi? اینجا Gücoz. خب burası yani اینجا Gücoz. خب haritaya bakalım. و harita yani harita. و harita نگاه کنیم.
Ülkeleri örnekteki gibi yazalım. خب با اینجا نگاه کنید، بر خریطه نگاه کنید و مملکت ها را در مشغولگی به مثل در مشغولگی نویسید. خب خیلی کنید یک، دیدید حرفی رقم یک مونده است. خب یک چی است؟ اینجا کجا است؟ ترکیه. باید درسی جغرافیا را خوب دانه در اینجا. خب دوم اینجا کجا است؟ خب اینجا ایتالیا. و فکرم اینجا ایتالیا است. بله، burası İtalya. Düğüm مونم اینجا ایتالیا. ایتالیا کدام نویزینه ایتالیا؟ اینجا چین است به فکرم. ایتالیا اینجا باید باشد. خب ایتالیا، yani burası İtalya. İtalya. خب سیوم burası neresi? Burası Rusya. Rusya. Burası خب نقطه نقطه منم Rusya. وقت بسیار خیلی دادم نمیخوام. burası Çin. خب Çin. اینجا خیتای است. Çin. Burası diye. Burası Çin. خب دو را گفتیم، سه را گفتیم، چهار را گفتیم، پنج. burası ne? Burası Mısır. خب اینجا کجا است؟ Egipt yani Mısır. Burası Mısır. خب burası Mısır. Burası Mısır. خب şaşın. Burası neresi? Burası Amerika. Burası Amerika. خب devam edeyim. Sınıf dili. Zaboni sınıf. خب چی میگه در اینجا؟ Magda öğretmen. Magda. خب در اینجا یک دیالوگ هست دوستان عزیز. Magda و öğretmen. Öğretmen چی بود؟ خب این رو نویسید. öğretmen yani muallim. Magda چی گفته است؟ affedersiniz. ببخشید. میبخشید و ببخشید. معلم باشد. Evet Magda. Yani آره Magda. Yani به معنای چی میگی؟ گفته است ببخشید. آره Magda. soru ne demek? Yani گفته است ki savol çi guftani gap. Öğretmen yani muallim باشد. Ben soru soruyorum. Sen cevap veriyorsun. Yani diyor ki ben Magda پرسید است ki savol çi guftani gap. Muallim گفته است ki من میپرسم تو cevap میدی. Magda üzgünüm anlamıyorum. Yani üzgün yani mutasifane veya خفه هستم به توجه که اصلا در معنایش آن است، اما خجالت هستم گویم خوبتر میشد. anlamıyorum yani نمیفهمم. öğretmen tamam okey yani tamam. soru senin adın ne? Tamam yani گفته است مرد گفته است ببخشید نمیفهمم. معلم چی گفته است؟ خب tamam okey. soru گفته است و سوال رو پرسیده است. senin adın ne? cevap benim adım Magda. Magda çi گفته است؟ tamam anladım teşekkürler. okey فهمیدم anladım. تشکر. خب در اینجا یک دیالوگ کوچک بود اون رو گذاشتیم. خب eğlenelim öğrenelim. Eğlenmek yani vakti رو خوش گذراندن veya eğlenmek batolojiki eğlenmek yani batolojikیش رو راست کم نه یعنی وقتی که یگان راحت میگن اون وقت رو خوش میگذارن وقت رو خوش میگذارن eğlenmek میگن را. خب در یادم نمیاد حالی تاجیکیش. خب öğrenelim yani hem eğlenelim hem öğrenelim. Öğrenmek yani omuktan. Eğlenelim, öğrenelim. Yani rahat کرده بیاموزیم. Aşağıdaki kelimeyi در poemdagi را tablodan bulalım. از تابلو بیابیم و işaretleyelim. این کلمه ها را در تابلو بیابید و آنها را اشارت کنید. خوب
اینجا میایم. خب با تابلو نگاه میکنیم، یک دو تاشو. خب اینجا رو میبینید ای، یعنی یکم کلمه چی؟ ای. دوم کلمه چی؟ بو. خب بو رو میایم ب. خب اینجا هست بو. سوم کلمه او. خب او رو گرفتیم. کیم، چهارم کلمه کیم. خب در اینجا کیم است. پنجم کلمه نه. پنجم کلمه نه رو ببین. خب در اینجا چه خیلی کنه؟ نه. کلم. خب در اینجا کلم است. پنجم باشد مسه. خب اینجا مسه. خب کلمه ها رو یافتیم و آنها رو اشارت کردیم. خب بو این گفتنی گپ. کیم یعنی کی. نه گفتنی نه یعنی چی گفتنی گپ. او یعنی وای. کلم روچکا یعنی قلم. مسه میز. ای یعنی خوب. ای گفتنی گپ، خوب گفتنی گپ. Nasılsın? İyiyim yani o iyi yani خوب. Devam edeyim. Neler öğrendik؟ خب سوالی خوب دوستان عزیز تا امروز در این درس ها چی آموختیم و چی آموخته؟ یعنی اگر چی آموخته باشه در حقیقت درس ها چنین دوام دادنش رو خواهید اگر در زیر در قسم کامنتاری ها نویسید. خب این در این درس چی آموختیم؟ گفته سوال پرسید خود از خود. خب یک، aşağıdaki cümleleri eleştirelim. خب جمله های در پایان بوده را مقایسه میکنم. Nasılsın؟ خب iyiyim. Tamam. Şimdi nerelisin؟ Ankaralıyım. خب az کجا هستی؟ از Ankara هستم. Görüşürüz. Görüşmek üzere. خب تو bozdit گفته است. Ne iş yapıyorsun? İş yani kor. چی کار میکنی؟ yapmak yani کردن. Ne iş yapıyorsun yani tu. چی کار میکنی؟ خب ben öğrenciyim. من چی هستم؟ من دانشجو هستم. merhaba. ما هم چی میگیم در جواب؟ merhaba. خب مشق دیم. خب دوام edeyim. مشق دیم. Serkan و Fatma در اینجا یک دیالوگ کردن. adınız ne؟ خب Serkan پرسید است. Serkan نام آدم است. Fatma و Fatma پرسید است. adınız ne؟ adım Fatma. Nomam Fatima. ad. نامی من شد. خوش میکردیم از من شخصی یکم تنها. نامم فاطمه یا اینس Fatma. خب نامم Fatma. Teşekkür ederim. Teşekkür میکنم. Benim adım Fatma. خب جه memnun oldum. هنگامی به یگان کس شناس شدم بعد از شناسایی چی میگم؟ خوشحالم و ممنون شدم. خب مشق سه ایرم memnun oldum. Hem de ben de memnun oldum. Ben de ben hem memnun şudam. Ben de memnun oldum. Şahsi yapıdas. İyiyim. Almanyalıyım. خب در اینجا در مشق چی گفته بود؟ doğru seçenekleri işaretleyin. بخشش دوستان در اینجا چیزهای کدام سوال جواب درست است آن را اشارت کنید از مختصر. Ahmet. خب Ahmet. İyiyim teşekkür ederim. Ahmet چی پرسیده است؟ این گفته است لیلا گفته است من خوب هستم تشکر میکنم. در این حالت Ahmet چی پرسیده است؟ nasılsın؟ خب Serkan adın ne؟ benim adım Fatma. خب جواب B. İrem memnun oldum گفته خوشحال شدم. ben de memnun oldum گفته است Hande در اینو من هم خوشحال شدم. Özcan نام آدم است. benim adım Özcan. sen adın ne؟ نام من Özcan است. نام تو چی است؟ Sena چی گفته است؟ benim adım Sena. Özcan memnun oldum. Sena çeker. Ben de memnun oldum. خب این meşre. Ben de memnun oldum. İlker نام insan است. Nasılsın؟ چی میگه؟ iyiyim sen veya iyiyim sen. خب جواب هنگامی کسی از شما میپرسه شما شاید iyiyim sen nasılsın؟ İlker de çift است در این جواب ben de iyiyim. من هم خوبم. چرا که در آخر دید من خوب هستم یا sen veya sen ben de iyiyim teşekkür ederim گفته است. Aşağıdaki kelimeleri çoğul yapalım. Çoğul çi bu دوستان عزیز یکتا و بسیار گفتیم. çoğul yani şekli بسیاری است. şekli جمعش. خب masa آخر آمد. masalar. خب masalar. sandalyeler. öğrenciler. چرا لر آمد؟ شما در درس‌های گذشته باید
آموخته باشین. ساعتler. خب silgiler یعنی خط توزیع کنند. خب اینها رو داخل بکنیم. okullar. خب kalemler, vazolar, öğretmenler, kitaplar, sözlükler, sınıflar. خب masa, miz, sandalye, kursi, öğrenci, talebe, saat, silgi, xat toza kunad, okul yani maktab, kalem, ruchka, kalem, vazo, koza yani koza برای گل, öğretmen, muallim, kitap, sözlük, translate yani بله sınıf. خب doğru ise de yani eğer doğru yani توری گفتن doğru ise de, yanlış ise ye, yanlışı koyalım. Doğru yani doğru, yanlış hata, doğru. Xo'p, ye koyalım. Bu ne? Bu öğretmen. Xo'p, de koyalım. Doğru, tamam. Saatler doğru. 3 kalemler yanlış. 3 هنگامی که مقدارش رو شمارهش رو گفتم لر و یا لر نمیاید گفته بودم. خب burası okul doğru. Bu sınıf mu yanlış. Bu sınıf mı olacak. Yanlış diyelim bunu. Bunlar kitap doğru. اینها کتابان. Nasılsın? Fransalıyım. سوال رو ببینید. چی خیلی هستی؟ میگود ایم باید گوید. چی میگودی؟ ama Fransalıyım. Yanlış tabii. Yanlış. Bu kim? Bu Ali. Doğru. Bu kim? Bu Ali. Şunlar masalar. Doğru. Örtekiye. Türkiye. خب کلمه ها رو باید ülkeleri yazalım. مملکت ها رو نویسیم. اینها رو کلمه ها رو راندوم یعنی با شکل راندوم گذاشته است. خب اینها رو جابجا کنیم. خب یکمش چی بوده است؟ ترکیه. دویمش ایتالیا. خب ایتالیا. روسیه. مصر. İngiltere. İngiltere. Kore. خب آلمانیا. خب مشق 6 nereden, ne zaman, ne söylüyoruz işaretleyelim. در کدام حالت چی میگویم آن را اشارت کنید. خب دوستان لوکانتا در رستوران و در خوراکخانه. چی میگم در خوراکخانه؟ وقتی هنگامی که یکون کس در حالت خوراکخوری باشد afiyet olsun veya be geçmiş olsun veya görüşürüz. چی میگم؟ یکون کس افقات خود است اشتهای صبح اشتهای طعام با ترکی چی میگن؟ afiyet olsun. خب gece yani şab. در şab چی میگم؟ به یکون کس دوزارین تو چی؟ شب خوش و aynen شب خوش و خوابهای خوش میگم. در زبان ترکی چی میگن؟ iyi geceler. خب شب‌های خوب. خب اینها رش را بگن. geçmiş olsun yani هنگام یکان بیمار داشته باشن و یکان بلا به سرتون آمد چی میگن؟ geçmiş olsun. Görüşürüz yani ta بازدید. خب günaydın yani صبح بخیر. tebrikler yani tebrik ha. Tebrik. iyi geceler باشد شب بخیر. hastane در بیمارخانه باشم چی میگن؟ güle yani hay. Geçmiş olsun. Guftem yangom balo basar mamad geçmiş olsun میگه. خب bol şanslar, بسیار şans ha. خب چی بود استیم؟ به geçmiş olsun. خب doğum günü, روز تولد. چی میگیم؟ روز تولد مبارک olsun. veya
تو بسیار سالها بید. چی میگن با ترکی؟ mutlu yıllar یعنی سالهای خوب yani bu خوب چنین معنا دارد. خب چی میگفتن؟ mutlu yıllar و afiyet olsun در کجا میگفتن؟ در آشخانه. geçmiş olsun در بیمارخانه. Öz değerlendirme yani خود را بها دادن. خود را بها دادن. Bunları Türkçe'de yapabilir misin? اینها رو با ترکی کردن میتوانی. هر جمله için kendinize bir puan veriniz. در her یک جمله به خودتان یک بها بدهید، یک بل بدهید. Yapamam. Bunları Türkçe yapabilir misin? Biraz yapabilirim, yapabilirim, iyi yapabilirim, çok iyi yapabilirim. اینها رو در حیاتی هر روزتون کردن میتوانید دوستان عزیز. اگر اینها رو میتوانید و خودتان بها دهید، چرا که در اینجا öz değerlendirme خود را بها دادن معنای تکست چنین است. خب یکمش چی است؟ bir kişiyle tanışabilirim. Yani bu yagan şahs şinas şudan میتوانید. Evet ben yapabilirim. من اینا رو شخصی باید جواب چیه دوستان عزیز. من برای خودم میگم که بله من میتوانم با اون کس شناس شدن. Adımı, soyadımı, ülkemi söyleyebilirim. اینها رو با ترکی میتوانید yani. خب با زبان ترکی اینها رو میتوانید. هم خیلی نه اگر شما با یکان شناس شدید با او چی میگید؟ merhaba adın ne? Nerelisin? هم خیلی نه از کجا میشی؟ خب اینها رو اگر تا این روز آموخته باشید با این سوال ها جواب بدید دوستان. adımı, soyadımı, ülkemi söyleyebilirim. Yani نامم را فامیلیامla ve memleketim رو گفته میتوانم. nesneleri ve kişileri sorabilirim. Eşyaha ve şahsha رو پرسیده میتونم. Eşya ve şahsha گفته ne bu ne o ne şu ne گفته. Nesnelerin yerini sorabilirim ve söyleyebilirim. هم خیلی مقام جایهای nesneha veya eşyaha را گفته میتوانم و یا پرسیده میتوانم. هم خیلی مثال okul nerede yani mektep از در کجاست veya pazar ya çarşı nerede خیلی veya Ahmet nerede. خوب اگر اینها رو میتوانید در اینجا به خود بها دهید. من 5 میذارم همش رو. خب شما در اینجا نیز به خود بها دهید. خب دوستان عزیز به فکرم کفایت هست در این ders به آخر میرسانم. خب görüşürüz arkadaşlar. Kendinize iyi bakın. İyi çalışmalar yani ders های خوب و yani هنگامی هم که